سر بنن میں آقا رہان پوش چمن چمن سیام زانی خدا خوش نصیب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رمضان المبارک شاز دویم تاریخ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون سمین محترم امشی سورہ بقرہ سندر فرمودات خدای لم یزل سند آز کور اس گزارش مفتی ظہور احمد شاہ صاحب تو مفتی عبدالرحمن قاسمی صاحب دشوے محترم عالم دین چھ میں برہ کن تشریف تھوت یہ آیت اسے سمجھاؤ باپت السلام علیکم مفتی ظہور احمد شاہ صاحب تشریح تو تفسیر کیا آئے مبارک زن قرآن کریمس اندر رمضان المبارک چن روزن ہندس فرضیت کس بارس اندر نازل سپز مز روزن ہند زن مضمون سمجھن خاطر بنیاد تمام مضامین ہند یہ آیت کریمہ تاز امہ علاوہ یم ات بارس مز بیانات یوان یا تو تم احادیث مبارکہ یا پہ تم سان سلف صالحین رحمت اللہ تعالیٰ اجمعین ہند اقوال مگر یم سات لب لباب کت کرو یم سات نیوکلس تو یت ونان گوج تمچ کت کرو سہ رمضان المبارک چن روزن ہندس بارس مز یہ صورت البقرہ آیت کریمہ تو ضرورت کہ بنیادی طور گو گت یہ آیت کریمہ سمجھن تاکہ روزن ہند زن مفہوم روزن ہند مقام سہ گھ اس پہ واضح ات آیت کریمس اندر اللہ تعالیٰ فرمان یا ایھا الذین آمنوا یہ ندا اللہ تعالیٰ سند طرف اہل ایمان یمن اہل ایمان زن اللہ تعالیٰ سند احکام مانن ایمانیات پہ تم پاس آمن اللہ تعالیٰ نار دیوان یا رب فرمان یا ایھا الذین آمنوا امت فرمان اللہ تعالیٰ کتب علیکم الصیام کتبہ یم سات وچان ات شرعی امچ وضاحت شرعی معنی سہ علماء کرام بیان کر فرمان کتبہ بمانا فوریزہ یعنی تہ پہ ہسا آئی فرض کرنا علیکم تہ پہ الصیام روزداری با ایمانو تہ پہ آئی روزداری فرض کرنا ام پت یمو ون لفظ صیامس کن گو یت لفظ کتبہ سی تور اس فکری کہ روزداری رمضان المبارک روزداری چھ فرض یہ کیاز یت نس تذکر کر لازم تاز اس مزید تہ روز اسلام مز ان مز عاشورہ روز ان مز ایام بیدن ہز روز ان مز عرفہ روز ان اندر ہفتہ وار ژندروار تو بریسوار روز تم ساری روز نفلی روز مگر یم سات وچو فرض روز سہ یت آیت کریمس اندر اللہ تعالیٰ رمضان کن روزن فرض قرار دیوان ام پتہ یمو لفظ صیامس کن اس رب فرمو کتب علیکم الصیام تہ پہ آئی روزداری فرض کرنا یہ صیام لفظ کیا ام سات ات لفظ صیامس وچو عربی چونکہ یہ عربی زبان ہند لفظ اس عربیس مز ونان کت صیام عربیس اندر ونان صیام الامساک یعنی رکن کن چیز نش کان انسان پکان اگر اس ونو یہ رکیو پکنس مز یہ گو صیام اگر اک انسان کلام کران یہ رکیو کلامس مز اس ونو صیام ام پتہ یم سات وچو اصطلاحی شریعتس مز یت ونان اسلامک ٹرمینالوجی اسلامک ٹرمینالوجی مز صیام ونان امساک مخصوص ان اشیاء مخصوص فی وقت مخصوص خاص طریقس پہ رکن خاص قسم کیو چیزو نش اکس خاص مقرر وقتس مز یم سات وچان پتہ روزداری یس زن اس دن آئی تتھ اندر وچان خاص طریقس پہ رکن
یہ اکہ مخصوص وقت پہ اکس مخصوص وقتس تام بیس مخصوص چیزو نشن رکن اس اسلامی اصطلاحس من روزہ داری ونان ام پہ یہ کمو چیزو نش رکن کت من اجازت سہ روزن ہند فقی تو تفصیلی مسائل من تذکر کر مگر ونکنس اصل مضمونس پہ نظر تر یم سات وچان سیام یعنی تہ پہ آئی روزہ داری فرض کر فی الحال عیام پہ اہس زیز گو کھین چین کھین چین نشن امس انسانس رکن بیس قدا یہ شہوت نشن پنس بٲژس ست جنسی تعلقات ہندی قائم کرنے نشن امس انسانس رکن یہ بنیادی طور رکنک مطلب ام پتہ پتہ ات اندر مزید واریاہ چیز واریاہ یم زن منکرات واریاہ یم زن خلاف تقوا کامی تمو خلاف تقوا کامیو نشن امس انسانس پاتھ روزن یہ رب سند فرماون کتب علیکم السیام یعنی تہ پہ آئی روزہ داری فرض کر ونو و عام فہم قشرس من کہ مخصوص قسم پرہیز آو تہ پہ لازم کر ابت فرما اللہ تعالیٰ کما کتب علی الذین من قبلکم یہ روزہ داری آئی تہ پہ فرض کر یت پہ کہ تہ بروچ مین لوکن پہ فرض آئی کر روزہ چھ دینی اسلام اندر اس دوئی قسم کے احکام کی تم یم زن بعض انبیاء کرامن بی تہذن امتن خاطر مخصوص اس کی چیز تم یم تمام انبیاء کرامن علیہ الصلاۃ والسلام مشترک اس مشترک اگر اس مثال دمو توحید اللہ تعالیٰ کون زان یہ سارن ہز مشترک میراث وقت کن انبیاء ہند نبوتن تو رسالتن پہ ایمان تھاون آخرتس پہ ایمان تھاون یہ سارن ہند مشترک پیغام اتھے پہ مثلا حیاؤک پیغام مشترک فرمو رسول صلی اللہ علیہ وسلم ان مما ادرک الناس من کلام النبوت الاولى لوکن درمیان یس چیز نقل نسل در نسل گزشت پیغمبرن ہندو پیغامات وندر تمن اندر اخ پیغام اذا لم تستحی فاصنع ما شئت یعنی یل اگر تے حیا آسی نیچی پتہ وقت یل یہ خوش گھی تر امی مطلب گو رسول صلی اللہ علیہ وسلم فرماوان کہ تمام انبیاء کرامو علیہ الصلاۃ والسلام دس شرم و حیا تعلیم یم سات اس روزن ہند یہ تسن تذکر کران چھ روزن متعلق اللہ تعالیٰ فرما کما کتب علی الذین من قبلکم روز تمن عباداتن تو احکام اندر شامل یم تہندی خاطر یوت خاص چھ کی بلکہ آس تہ بروٹ تہ لوکن پہ یم فرض کرنا آمز دویم چیز اس ام سک اس اکس مسلمانس تسلی چھ گسان یس زن کمزور ایمان وول مسلمان چھ آسان سو چھ سوچان یہ شاید می پیٹھ ذمہ داری یل نہ بی تمس بصیرت آسی کہ روزن اندر کتیا فوائد چھ میانی خاطر جسمانی فوائد تہ سماجی فوائد تہ ایمانی فوائد تہ تو تمن فوائدن ہز معرفت نہ آسنے کی وجہ چھ امس بعد یہ روز بار غران گسان ات موقع پہ رب امس فرماوان کہ یہ ذمہ داری چھ نہ ژے یوت تراؤن آمت بلکہ اس بروٹ تہ لوکن پہ تراؤن آمت بیس تمیک مطلب گو یل تمو ان ہمت کہ تمو کر ات پہ پیروی تمو دس یہ انجام ست گھک بروٹ آسن خیرس من سبقت کرن وول ست گھک یہ انجام دن ام پہ رب فرماوان ات آیت کریمہ کس آخری جملس من فرماوان لعلکم تتقون یہ روزن ہند مقصد اللہ تعالیٰ بیان کر آغاز کرن درجہ سے سو گو فرضیت تو واجب آسن تو انجام کرن ات آیت کریمس مقصد کی بیان کرن سے لعلکم تتقون تاکہ تو بنیو پرہیزگار ون ام سات اس وچھو روزن ہند اس تتقون اللہ تعالیٰ فرمو کہ تاکہ سے بنک پرہیزگار ات کرہو اس تھوڑا وضاحت کی روزن ہند مقصد چھو کیا ربن فرمو تقوی ون ام سات اس چھو تقوی گو کیا تقوا علماء کرام بیان کران تقوا اس اوریجن یت روٹ ورڈ یت ونان سہ وقایا وقایا عربی مز ونان یت ونان شیلڈ ات ونان وقایا عربی مز علماء کرام کران بیان فرما تقواس کیا آو وقایا مز یہ لفظ گڑنا تقوا فرما تاز یت پہ اخ انسان یم سات مدانی جنگس اندر اگر سو آسی سو چھو امی زن امس یہ شیلڈ چھو ام سکن چھو سو دشمنن ہندیو حملو نشن محفوظ گسان یتھے پٹھن چھو روزدار یہ چھو منکراتو نش شریرن ہندیو شرو نش مفسدن ہندیو فسادو نش شیطان سندیو حربو نش یہ چھو یمو چیزو نشن محفوظ گسان یل یہ تقوا اختیار کرے اوے کر تمو تشریح فرمک تقوا گو کیا فرموک تقوا گو ان تجعل وقاية بينك وبين النار تقوا گو ژٕ پککھ تتھ وتہِ پیٹھ یس ژےٚ پردٕ بنی ژےٚ تہٕ ناری جہنمس درمیان امہِ پتہٕ کوٚرُکھ وضاحت سُہ پردٕ کِتھ پٲٹھۍ بنہِ سُہ بنہِ نہٕ صرف تمناو تہٕ آرزو تہٕ دُعاو سۭتۍ
بلکہ فرمو بفعل المامور یل احکامن ہن پیروی کرک یم ربن تو رسول صلی اللہ علیہ وسلم دیتے آئے یل تمن ہن پیروی کرک بی منحیاتو نش ممنو آتو نش یمن نشن سے منع کرنا آئے یل تمن نشن پرہیز کرک یمو دیو چیزو سیتن یعنی حکمن ہن تعمیل منع نش پرہیز کرنا سیت گچی تے اک پرد کڑا یمی پرد سیتن گسک سن محفوظ ناری جہنم نش اللہ تعالیٰ سلی غزب نش لعلکم تتقون اگر تھوڑا مزید انسان وضاحت کرے سو وچ ات اندر یو زنی بچاو چھو روزن ہند بچاؤ روزو ذریعہ بچاؤ اخ انسان جو وچھا ام ذریعہ اخ انسان واریہو چیزو نشن بچان تکیاز ہتنس چھس روز رک سچ ام سات یہ غلط قدم رکاوے غلط کلام نش پنن زبان رکاوے غلط حرکت نش پنن اعضاء بدن رکاوے ظاہر کر چھ کہ یہ بچہ یت دنیا مز تمو غلط حرکت ہندو غلط نتیجو نش تہ بی گچھ اللہ تعالیٰ سند غزب نشن تہ محفوظ یہی گو کتب علیکم الصیام یور کن گوس یہ نتیجہ لعلکم تتقون ماشاء اللہ محترم مفتی ظہور احمد شاہ صاحب یہی کت تقوا مفتی عبدالرحمان قاسمی صاحب مزید وضاحت یا صاحب ماشاء اللہ مولانا ظہور صاحبن کر بڑ اہم وضاحت یت آئے پاکستان لعلکم تتقون دومن الفاظن من ونو ات کن یمن کام حکم اس مے تو تہ بی پور امت دت خدائن تو بی رسول خدا صلی اللہ علیہ وسلم تم کام چھ اس کرنے یمو چیزو نش اس منع کور خدائن تو بی رسول خدا صلی اللہ علیہ وسلم تمو چیزو نش اس پن پان بچاؤ چونکہ سے آئے پاک چھ شروع گسان یا ایھا الذین آمنو اے با ایمانو تہ پیٹھ آئے روز فرض کرن ات کن یم ماہ رمضان چھ روز فرض آس تمن لکن پیٹھ یم تہ بروٹ اس مقصد چھ روز فرض کرنک تاکہ تہ بنو تقوا ول تاکہ تہ بنو متقی تاکہ تہ بنو صالحین پت کھوج یہ کت جناب رسول اکرم سمو چونکہ ماہ رمضان اس آئے پاک چی یم آئے پاک سے چی ماہ رمضان چو روز فرض گسان ثبت ماہ رمضان اس نین ون شروع گسنے ماہ شبان کس اخرس پہ دیت اک طویل خطبہ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ عظیم صحابی چکس حدیث پاک سے روایت کرا کہ ماہ شوان کس اخرس پہ دیت خطبہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم اتی پر خطہ بنا فی آخر یوم من شعبان فقال یا ایھا الناس اے دنیا کیو انسانو اے دنیا کیو لکو تہ پہ اک عظیم ریت ان وول سائی فگن گسن وول شہر المبارکن یہ برکت وول ریت یہ عظمت وول ریت یہ کیا دیت یہ خطبہ روٹے صحاب صب تھاون تیاری کرت امی ریتچ صاحب صاحب کرن فکر امہ رتچ کہ امہ رتک کان لمحہ امہ رتک کان دہ امہ رتک کان وقت گوس نی ضائع گسن کی اوے کرک بروٹے امچ عظمت بیان صاحب صبن ہند دلن مز تمو پراران آسان از دہانی مبارک جناب رسول اکرم سن کیا گچ ظاہر اس عملہ تو اس اپناو تم اس عملی ہن جامت لاگان آز کل چھ علمی صلاحیت واریہ قرآنس پہ چھ نظر احادیثن پہ نظر نظر گھ آسن علم گھ آسن مگر عملی ہندس میدانس من زیرو اوے اس اشار کان شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ الحمد للہ کل ہو اللہ اتھئی ہوتی پالک ہتی تی چھ قرآنس ہوتی نت ابلیسن پریاو کوتی گوس پترن سخت مولن دروتی سرچ قرآنس ورق گردنی عمل کرک نی کی ورق گردنی کرنے ضرورت کی ثقات صرف سورہ فاتحہ پہ گور سوری لب لباب ات مز صورت اخلاص پہ غور کرک سوری لب لباب گی تی حاصل گویا ماہ رمضان عظمت بیان کرنا کرنا فرمان رسول اللہ علیہ وسلم تہ پہ اک عظیم ریت ان وول عظمت وول ریت ان وول ات ریتس من اس تھی عمل کرو نفلی عبادت کرو ات چھو فرض موزوری ات عظمت ولس ریتس من برکت ولس ریتس من اگر تھی فرضی عبادت انجام دیو تت چھو ستن فرضن ہز موزوری طویل خطبہ بیان کرن کرن فرم رسول رحمت سمو یہ سو عظمت وول ریت یہ اشارک ریت یہ ہمدردی ہند ریت وہ شہر المواسات اک تربیت واتنا تقواس پہ تقوہ ذکر زن خطبت الوداع نبی صاحب حجت الوداع کس موقع پہ ات کہ تقوا کرو حاصل انسانیت باپت تقوا انسانیت تو ہو ایمانی لذت چین وچھو کہنے رائم مز کت پہ چین بنا جزاکم اللہ خیرہ محترم طلحہ صاحب یوزن تہی
روزن ہند انسانی پہلوک یم سات تہ کات کرو یم سات اس تہ پٹھن کات کرو رمضان مبارک کو سن روزن ہند پیغام چھو اگر اس خلاصہ کرو یہ گژھ دون لفظن مز مختصر نمبر اک نیر ام مز نچوڑ سو گو تربیت نمبر ز نیر امیک نچوڑ سو گو مغفرت ماشاءاللہ سوری رمضان مبارک کو یا روزن ہند یا یم زن ات اندر عبادات خصوصی پر اہتمام کرنے یوان چھو تمن ہند نچوڑ چھو تربیت تو مغفرت ون یم سات اک انسان یم چھ بے پان ون پتہ متلازم یعنی لازم ملزوم بنا ام پتہ وچھو ون رمضان مبارکس مز کم تربیت چھ مس یوان دین یم سات یہ کن کمالس وات تو بی دون جہان مز خوش نودی گچس آس رمضان مبارک گوڈنک تربیت نقط چھ ترسیخ الایمانی و توسیقہ یعنی ایمان راسخ کرن تو بی ایمانس وسوق بخشن مضبوطی بخشن تھی کرو ہوں میں سوال کرت یہ کتت ہنس اس تران اس کرو عرض یور رب سن فرماون روزن ہندس مضمونس مز یا الذین آمنو گو گوڈنچ رمضانی تربیت امس کی وات پنس ایمانس تب دس سگ یہ گوڈنچ تربیت یا الذین آمنو دویم تربیت یم سات اس وچھو سچس اتباع سنت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اسوہ حسنہ رٹن اک انسان زن دپ بروز روزدار مگر بکھم کالے سحر من کس وتھ سحرس وز اک انسان دپ بروز روزدار مگر افطار کر بہ پتہ ژیر میں نندر وز آرام وز مگر امس ساری ونان امس دپنس یہ روز چھ روز تکیاز ام سد گوس تہ اندر یون اتباع رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتیو اللہ و اتیو رسول جزاکم اللہ خیرا ام پتہ یم سات اس وچھو ات روزن اندر یم سات انسانی پہلو چ یم سات اس کات کرو یہ اس پہلو یمو بیان کور مفتی صاحب کہ امس انسانس اندر گوس اخ تڑپ اخ آسن امس انسانس اندر گوس اخ درد اخ محسوس گسن اس گس ات پٹھ غور و تدبر تہ کرن فرسن سائم روزدار گور روزدار گور یم سات عرب ونا اس سو کمس گورس اس ون یو سو گور اخ اس یوان روز مرہ کی کھین چین کی شڈول نشن پات رٹن یہ دہس کھان فیڈ مثلاً پانچ کلو امس یہ دن ون اکوئی کلو یہ دہس کڑان دہ کلو میٹر یہ کڑنہ پنژہ کلو میٹر یوت یہ بنونے جفا کش یوت یہ بنونے فرتیلا یوت یہ بنونے چاکو چوبند مگر کت خطر یہ چاکو چوبند بنا ون ذمہ داری ہز کت یہ ذمہ داری سنان کھین چین نش رکان ام پتہ دپان کہ ہنا حس گو وزن کم مگر اس وزن اس کم گسان یہ اخ روزن ہند اخ فزیکل فائدہ مگر سوال چھ اسلام یہ بنو یہ چاکو چو بند یہ انسان روزو ست کت خطر ون وچھو ام سز کم کیا اگر اس وچھو اگر یہ فرزند چھو اگر یہ بچہ چھو فرزند چھو امس چھ وقضا ربک اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا امس چاکو چو بند آو یہ اتھی خطر بنا اگر تمہ وز یہ اس بوجل اگر تمہ وز اس یہ ثقیل اگر تمہ وز اس یہ نا اہل تو نا بکار ام سند کتب علیکم الصیام چھ بروٹ پکان اگر بہ آز کر بعض لوک وچان مبالغس مز تم دپن بازے اگر حس پوند زور پہن آئی روزن ما پی کان اثر اگر حس کی کلکس کرنس مز تھوڑا مبالغہ گو اس حس باسو تھوڑا سریہ گسان ہٹس پیٹھ ام سن ما گئی سانی روز خراب مگر یم سات امس مسلمانس تکلیف معاملہ یوان تمہ وز سمجھان بہ بہادری یوت بہ لوکن زیادہ ستاو تیوت چھس بہ بہادر تمہ وز چھ مے امساک بکار لگان پنن پان رکاون پنن قدم رکاون پنن زب آز اگر زبانی مز اخ لفظ چھ دچن کوور گسان اس پتہ مفتی ان آسان کران زار پار و بچن حس سان روز کن نہ کیاز حس میانہ زبان حس درو یمہ اندازک لفظ یہ غیبت کم کر اس پتہ حلال یہ چغل خوری کم کر اس تیل پتہ حلال یہ بد کلمی کم کر اس پتہ حلال انسانیت اخ کت کر ضرور یت خطر یہ روزدار تیار کر فرتیل بنونا آو امس یل کھین چین رکاونا آو بیس مشقت تھون وت سا سحری وز ام پتہ روز سا دہس یت پاٹھن نمازن پہ روز سا کار بند عام دہن ہند کھت آج زیادہ نماز پڑھ اس لیے یم سات یہ امہ انداز فرتیل بنونا آو کت خطر خیر الناس من ینفع الناس لوکن اندر چی ساری کھت رت بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم
لکن اندرشی ساروی خود روت سو یو ساروی خود زیاده لکن هندی خطر روت فایده بند آیس نفع بکش آیس لکن هندی خطر ریل امسون میشن آیسی که بگوسوس لکن یون زیاده خود زیاده بکار امسنجس تاک چو حسر یوسی فورتیل آو بناون ام باته بیاخ قفت یوسی نکتا ضروری تی کیازی یوشو الحمدلله رب العالمین خورشوس وما ارسلناک الا رحمتا للعالمین تا چند پت عالم اسلام اشتا عالم انسانیت چیوز کات روزان تا چو پت تایم برونت پاہنت پاکان یم ویز حدیث مبارک بوزموت آئیس بکر مختصر اشار حدیث مبارک کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما ایک شخصن چو اکیس ہونس تریش اللہ تعالی ہن کرنس مغفرت صحابہ کر سوال النا فی البہائم اجر کیا حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوپائن تو حیوان ہندس بارس مز ثواب ملن وول فرموک فی کل کبد رتبۃ اجر پریت کن تار کرہن مازس مز اس حرکت مز آس زندگی یت اندر آس تر مز تہند خطر مزور یل تار کرہن مازچ کت کرو تیل کرو اس رین ہن کت تیل کرو اس کن تل کن کمین ہند خطر کت تاز ہور الحمد للہ رب عالمین یور چھ وما ارسلناک الا رحمتا للعالمین یہی مشن ہے چھ مسلمان یا ایھا الذین آمنو اس لیے ام سنز کوشش تو محنت چھن مسلمان اس پہ ختم گسا بلکہ عالمی انسانیت عالمین ماشاءاللہ ظہور صاحب ماہ رمضانس مز اصل کیا گژھ انسان کرن تو کیا گژھ بن ات کر وضاحت جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اکس حدیث مبارک سن بروایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرموک من لم یدع قول زور والعمل به فلیس للہ حاجت ان یدع طعامہ و شرابہ یس نہ ماہ رمضانس مز اپوز ترائے کی یس نہ ماہ رمضانس مز غلط کام ترائے کی تم سند پھاک ہوتی تم سند بچ ہوتی روزن چن کا مقصد اللہ تعالیٰ گویا ماہ رمضانس مز اک شخص یہ تاجر چھا یہ ملازم چھا یہ مزور چھا یت تہ فن سے وابست ماہ رمضان تمس تقاض کر گو یہ عملی پیریڈ اخ تربیت ریت اخ ریتس مز ات کن زندگی چھ گزارن گویا یہ ریت گچ باقین دہن پہ اتھے کن گزرن گویا باقین کہاں ریتن مز اتھے کن زندگی گزارن گویا ژ گھسک نپجور آسن کی گھسک نائن آسن کی گویا چون معاملات چون لین دین چون وتن بہن چون طور طریق یہ گھ مطابق آسن خدای سندس حکمس بی برطریقات جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اوے فرمائے کس حدیث مبارکس مز رسول رحمت صلی اللہ علیہ وسلم صحابہ کو دراصل عرض اس ونوس ایٹاٹ پیغمبر ساروی کھت بہترین عمل کیا چی ایمانچ فرموک من سلم المسلمون من لسانی و یدی یس شخص نہ پنہ زی سی پنو ات سی بیکس تکلیف واتن کی گویا ماہ رمضان چمس تقاض کر چون زیو گھ قابوس مز آسن گویا ماہ رمضان چمس تقاض کر چون ذہن چون وتن بہن چون طور طریق چین معاملات یم گھن گزرن تھی طریقس پہ یا طریقس پہ ہوت بوت گئی جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو یہ سوری سپدن پت سہ مقصد حاصل گسان یم خطر روز فرض کرنا آئے یا تس تقوا ونان تو یمس تقوا حاصل سپود تس فرموک کہ یم چھ مغفرت حقدار چی تو یم چھ دنیا اندر تہ آخرت اندر تہ سرخ نبی برحق صلی اللہ علیہ وسلم اس فرماوان پنن صحاب صبن کہ وتہ پہ بہنس تو وتہ پہ روزنس گھ پرہیز کرن صحاب صبو کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سان خطر مشکل کہ وتہ پہ بہن یا روزن ہیکو نکثر ترت کی ام نش ہیکو نچت کی تاز یہ مشکل سمکھن ول پکان پکان اس وتہ پہ سمکھان یتن کت کران یتن اکس متعلق زانان تو یتن پیغام سوزان یا رٹان فرمو نبی برحق صلی اللہ علیہ وسلم تیل پز تہ وتہ ہند حق ادا کرن اس تھی وتن پہ کھڑا روزان چھو یا بہت کت کران چھو تہ پز تمیک حق ادا کرن کینچو صاحب صبو کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وطن ہند کیا حق چھو اس فرمائے تو تاکہ اس کرو وطن ہند حقوق ادا تو یس اس وتہ پہ بہت کھڑا روزت کت کران تمیک تہ کرو حق ادا
در جواب فرمو واقع اینام دار صلی اللہ علیہ وسلم وچ ہند حق چھو زیل وچ پکیو نظر ازو بن کن تھاوان تکلیف دہ چیز نش ازو بچت روزان وچ یم پکن ول چھ تہذ سلام گژھ جواب دن برہ کتھو نش گژھ پرہیز کرنک تاکید کرن بیچ کے حدیث یمن مز وطن متعلق حق بیان چھ کرنا آمت وت ہند حق ادا کرن چھ یہ تہ کہ اگر کنس وس رمت آس یا کھ پتہ ثاران آس تمس کرو رہنمائی وت اندر اگر کھ نفر مغموم آس پریشان آس رومت ہو آس یا مدتچ آس ضرورت تمس کرو مدد بور تلن ولس یا کل پٹھ تراون ولس کرو بور تلنس تو تراونس مز مدد یہ وچ ہند حق یم احادیث مبارک چھ بخاری شریف اندر تفصیل موجود رب العالمین اس دی رمضان المبارک کچھ قدر کرنک توفیق رب از امیک عملی تقاضہ پورا کرنک توفیق رب منگان چھ رمضان المبارک بناو سانی خطر تربیت حسن و پیغام رب بناو یہ سانی خطر مغفرت و پیغام رب بناو یہ موقع سانی خطر رحمت و پیغام.